سلامتنا تقبلوا فنونا بمكة لتركب زخبركم تعذبتنا كم يتمسيو ساعة 9 تأخيلو نلومي قدام شدشة تحساس تدالو زينا ومسنا دقنا حيزالكم قريبا زلخو مكدا حقوسي نمكة لكم بخبرنا عندكم بغندي نتبتاتو في اللم عالم لخاوي معلتي في الريام من حمد بدرجة هاجر نكال جيزيا بحال تذكيرام أبزو أدوب قصقص مدبات تمرتين عبيتين محيال عودة ذات تقانعون أبيات تمرتي زبعان سبا كلبات أكبابين من مسرات عودة ذات تخايدون أمونغو سرايت أفغانستان باكستان حدش بجد كم التولعة تقليزهم وكالتي أمريكان يوكرين أبزت سلام يوكرين هنا تزرب كما زكايدو حبيرهم أب سمينو كفال أستراليا تخصص تزلو حد كبار عمر راكبة وصارتات يورد اللون زرزر زينا عالم لخاوي معلتي في الريام من حمد بدرجة هاجر نكالاي جيزي بحال تذكيرا حزبا وركبات منيستر حرشا زلاخو حبريتا بملكع صبصاب توهاهي دلو فرتنا عندهم كتقربيا عالم لخاوي معلت في الريام من حمد طعي حمد نطعي حبرة السب بزبل تيما بدرجة هاجر نخالاي جيزي بحمشة حساس بحال تذكيرا أبت حلف تخفلتات منيستر حرشا وكل ودب مجبن حرشان حبرات هاجرات وكلت مشاركة منيسترتاتن كابزوباتات زموطوك إلاتات منيستر حرشان استرخبلو مدب حلف هاجراوت كال حرشا ومرمر أتو تسقاي برهان أبزو سمعو قال أبزو وانزي حمدنا بكلمة ولوتي مدكاي مريت بكلان نتفتها دك سبن حدقان تقلاليو كم زركب بمتقاس حمد حنساب انتطفينو متكو زمنات سلازوسد الرأيانا رديتنا كنسفح كم زقبا أغنزيبو وكل ودب مجبن حرشان أب إرترا مس أريلا جليني بوجنا أب إرترا مس بصفح كتماتات لو تطاطا بطاقة مريتن كلمة ومكيارات بستأساسرة أبتقاتات حمد ماين إنه وسخ زخيد زلو تغطي قليل كم زي كونه بمتقاس هزباون أحات بمبراخ بزلق أن تكسر حلو أزخاخيرا أبتقات أمي ترى بحريا ودخعي كومبوست أبتعنا حمد أقداسنت معقاب حمد ماين أم بدنفع تطاون الزراتين صلوا حرشاو كمامات أبتعنا حمد كم أون صلوا تتقمتن تتصابعتن تهواسيان أبتعنا بغلن حمد نابز بالعروستات بكيلاتات ورقاقتي قريبون تزتيلون بزي كازي أبسل على زعباتات حبراو زتخكايد كله نعلم لهاو معلت فريا منت حمد زقلت حتى فيديوتات كبهرياو حرشا زفري مأزاوز تحستو زلو مقبتات كم أون نمرمراو سرحات أب حمدن مدلاون كومبوستن وطيتون زملكت مرئيت قريبون أب زواد وبوب أب قصقص مدبات تمرتين عبيتي أب زحلفة 5 عامتات مركز بمقبر نمحيالو زعلم عودة ذاته تقانعو وكليرينا شويت قبر برهان زدالوتو زينا وتحستو يسعب تمهاري مهار زي تمهاري مهار بزبل تيما تمكرو تمرتين عبيت أب حقرنا كابوان برتا وقات الجمرة مخاني فلت إذا مدب استفلالي مخنيات ناي تمرت عدل زي رخوف زي قاتات ناي ممهار زنبالي أمن دليتهم من بمملا مسارتاوي ناي مصحفا من باب العامتاتهم نمحيال بودب أقباب زكاة تمرتاو مسرحيو لازم مدب نمحيال نمعواتن زملكتهم أكلاتن مشاركتن تساتفوا من أبركتهم من نخحيلو زعلما ناي كتمعاتات عودة زتنبار أبصبادو تخيد الله أبزبا دوبوب مدبات تمرتن عبيتن محيالن نمسفحن زعلم عودة زتا ب4 تحساس من دفرات تقانعو أبتي أم حدار الزبان نقصان زباتاتن حلفت تشنفر تمرتن مشاركتن استساتفو عودة زتا كاب كتشن 10 كساب كتشن 25 نزنبرة قسقاس مدب تمرتن عبيت زملكت صبصابات ببنو الزبو قريبو اتم مدب باستفلالي مخنياتات ناي تمرت عدل زحالفهم زيغاتات مهيمنت كم زتفون كم زركبون مقبر أقداس مخانو زحابرة وانا دايركتر كفل محبراو أقلقلوت أتوك على أبتسفا سلاسة مشاتاو تمرتن متبعون كسرحلو أزخاخيرو أمني سر تمرتي أواهد مدب تمرتن عبيتي أتو تكابو أيموتو بوغنو اتا عودة زتا ببزوبو استقسمت تمكرو
ከምኡን ከጋጥም ዝጸንሐ ሕጽረታትን ብድሆታትን ብግቡእ ኣለሌኻን ተረዲእካን ኣብ ተግባር ብምትኳር ናይ ዝቕጽል 5 ዓመታት ውጥን ንምድላው ባይታ ከም ዘጣጥሕ ገሊጹ ንገስጋስ መደባት ትምህርትን ዓበይቲ ኣብቲ ዞባ ካብ 2016 ክሳብ 2025 ኣመልኪቱ ጸብጻብ ዘቕረበ መምህር በላይ ንርሑሸን ብወገኑ እቲ መደብ ኣብ ድሓን ኩነታት ከም ዝርከብ ብምጥቃስ ብደረጃ ዓድታት ክረአን ከሎ 745 መደባት ትምህርትን ዓበይቲ ዝወዳኣ 202 ኣብ ምጽፋፍ ዝርከባ 88 ድማ ገና ዘይጀመራ ምዃነን ሓቢሩ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ዓበይትን ሚድያን ኣቶ ገብረ ዝግድማም ድማ መምርሒታት ትምህርትን ዓበይትን ንምምሕያሽ ንዝቐረበ ርእይቶ ብምምስጋን ትምህርቲ ቋንቋ እንግሊዝን ሞያዊ ስልጠናታትን ንምትእትታው ከም ዝስራሓሉ ኣብሪሁ ኣመሓዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብተ ኣብ ተስፋ ጽዮን ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ምምሕዳር ዞባ ኣብ ምዕዋት መደባት ትምህርቲ ብሓፈሻ ትምህርትን ዓበይቲ ድማ ብፍላይ ብዝለዓለ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ استمهار تعدس استمهار ሕብረተሰብ ተፍሪ ወለዲ ኣብ መስርዕ መምሃርን ምስትምሃርን ዘለዎም ኣገዳስነት ንምሕያል እምበር መደባት ትምህርትን ዓበይቲ ኣገዳስ ተራዩ ዝጻወት ነዚ መደብ ንምዕዋት እምበር ኩሉ ዝምልከቱ ኣካል እጃም መኸበርክት ጻውዒት መደባት ትምህርትን ዓበይቲ ወኪል ዜና ዞባ ደቡብ ሸዊት ገብረ ብርሃኔ ካብ ኣዳራሽ ምምሕዳር ዞባ ደቡብ ኣብዚ ዓለምና ብክሊማዊ ለውጢ ትወጸሉ ዘላ እዋን ተራ ኣብያተ ትምህርቲ ኣብ ድሕነት ኣከባቢ ክብ ንምባል ዝዓለመ ዓውደ ዘተ ኣብ ከተማ ከረን ተኻይዱ ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ንዘዳለዎ ጸብጻብ ያሲን ሳልሕ ኣብ ዞባ አንሰባ ኣብ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣብያተ ትምህርቲ ክለባት ኣከባቢ ንምስራት ዝዓለመ ዓውደ ዘተ ብ3 ታሕሳስ ኣብ ከረን ተኻይዱ ወኪል ክፍለ ሕርሻን መሬትን ኣቶ ገብረ መስቀል ተወልደ ኣብ ዘስማዕ ቃል ጥዑይን ወሕስን ኣከባቢ ብልዑል ተሳትፎ ተምሃሮ ክረጋገጽ ስለ ዘለዎ ኣብያተ ትምህርቲ ማእከል ኮይነን ድሕነት ኣከባቢ ንምርጋጽ መሪሕ ተራ ክህልወን ኣዘኻኺሩም ሓላፊ ኣብያተ ትምህርቲ ካልኣይ ደረጃ መምህር ተኽለሰንበት ዘርኣይ ብወገኑ ብሰንኪ ዘይቁርዒ ኣተሓሕዛ ወዲ ሰብ ኣብ ኣከባቢ ንዝወርድ ዘሎ ከቢድ ዕንወት ብምጥቃስ ክለባት ኣከባቢ ኣብ ኣብያተ ትምህርቲ ንምስራት ኣብ መብራኽ ኣፍልጦን ነቕሓትን ዘተኮረ ጎስጓሳት ብዝለዓለ ክስራሓሉ ጸዊዑም ኣብ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ሓላፊ ጨንፈር ኣከባቢያዊ ሓበሬታን ጎስጓስን ኣቶ ኣማን ሳልሕ ብግድኡ እቲ ዓውደ ዘተ ተምሃሮ ኣብ ኣከባቢ ዘለዎም ነቕሓትን ተገዳስነትን ክበምባል ተረኦም ንምዕዛዝ ዝህልዎ ተራ በቐሊል ከም ዘይጥመት ሓቢሩ ኣቶ ኣማን ወሲኹ ክለባት ተምሃሮ ኣብ ኣቃበ ተፈጥራዊ ሃብቲ ምግራብ ጽሬት ማይን ኣከባብን መመካስ ሳዕብናት ክሊማዊ ለውጢ ኣተሓሕዛን ኣወጋግዳን ጓሓፋት ብሓፈሻ ፕላስቲካዊ ጓሓፋት ድማ ብፍላይ ኣተኪረን መዝነጥፋ ኣብ ምምጻእ ለውጢ ኣስተዋጽኦ ከም ዝገብራ ኣረዲሙ ኣብቲ ጋጣሚ ኣብ መንጎ ካብ 9 ዞባታት ዝመጹ ኣብነታውያን ተምሃሮ ኣብ ኩነታት ኣከባብን ድሕነቱን ዘተኮረ ውድር ሓፈሻዊ ፍልጠት ከም እተኻየደ ወኪል ኤሪና ሓቢሩም ኣብ ንዞባ ድባርባ ኣብ ኣዋጃትን መምርሒታትን ሚኒስትሪ ንግድን ኢንዱስትሪን ዘተኮረ ኣስተምህሮ ብ3 ታሕሳስ ንነጋዶ ተዋሂቦም እቲ ኣብ ምሕደራ ፈቃድ ዋኒን ዘተኮረ ኣስተምህሮ ብመሰረት ኣዋጅ ቁጽሪ 125 ዝባር 2002 ንመስርሕ ምውጻእ ምሕዳስ ምስራዝ ምድስካል ምስጋርን ምምላስን ፈቃድ ዋኒን ዘነጽር ነይሩ ሓላፊ ኣሃዱ ምቁጽጻር ንግዲ ዞባ ደቡብ ኣቶ ተስፋይ ሓጎስ ኣብ ዝሃቦ መግለጺ ልዕሊ 18 ዓመት ዝዕድሚኡን ጉባኣቱ ዘማልእን ዜጋ ፈቃድ ዋኒን ከውጽእ ከም ዝኽእል ብምብራህ እቲ ኣሃዱ ኣዋጃትን መምርሒታት ከይጠሓሰ ከምኡውን ዘይቁኑዕ ኣሰራርሓ ንግዲ ከይፍጽም ከም ዝቋጻጸር ገሊጹ ፈቃድ ንግዲ ኣብ ግዚኡ ክሕደስን ዝተፈቀደሉ ንጥፈት ጥራይ ከገልግልን ከም ዝግባእ ብምዝኽኻር ብዘይ ፈቃድ ንግዲ ምንጣፍን ኣብ ዘይፍቀደልካ ስራሕ ምውፋርን ብሕጊ ከም ዝሕትታ ነጺሩ ኣብ ዞባ ደቡብ ሓላፊት ክፍሊ ንግዲ ምስናዕን ማዕድንን ወይዘሮ ኣልጋነሽ ኪዳን ብኦገና ዜጋታት ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ንዘሎ ናይ ልቓሕ ዕድላት ብግቡእ ተጠቂመን ብንግዲ ክዓብያ ተላብያ ኣምሓዳር ዞባ ድባርባ ኣቶ ፍረ ወንጌል ተስፋ ሃይማኖት ብኦገኑ ኣብቲ ዞባ ልዕሊ 400 ዘይተሓደሰን ዘይተሰረዘን ፈቃድ ዋኒን ከም ዘሎ ብምሕባር ነጋዶ ንቕሓቶም ክባቢሎም ንጥፈታቶም ክግምግሙን ብሓልዮት ንህዝቦም ከገልግሉን ተማጺኑ ቤት ጽሕፈት ካዳስተር ካብ ማእከላይ ቤት ጽሕፈትን ጨናፍር ዞባታትን ዝተዋጽኡ 47 ሓደስቲ ኣባላቱ ካብ 1 ክሳብ 5 ታሕሳስ ኣብ ኣስመራ ክልል ሓሳባውን ግብራውን ስልጠና ወዲቦም
اتي سلطنا اب اقداسنتن متكلاتن كادستراوي سرعتن بابليك نوتارن بدرجه هاجرن عالمن اواج مزغبا قطري 95 زبار 1997 راي تلخون كبرتاتن بيت صحفت كادستر اقداسنت كمبيوتراوي مزغبا اتححزان محدران مزاغبتي كومون حفشاو ليلا ام عبابلان الاينتن داتابيز زبل ارستات شفنا من بارو غليصم وانا دايركتور بيت صحفت كادستر اتو حبت ميكائيل ولدغرغش ابز اسمع قال اتعلما مردئتهم بزعبا كادستراوي سرعه مزغبان مسؤز زامدو عودتاتن بمعباي اب سرحم فلطتن رئسه امانتن مسراጽ زعلمه كم زخون حبيرو منستر مريت ماين اكبابن اتو تصفاي قبرسلاسي ابزم حلالفو ملختي سلطنتي زقسمو تمرتي زسكمم حلفنت ترديهم بقنعنا بقعتن صفتن حزبهم ان اغلغلو مياو عامم كعبيو تلابيوم ودابا من اسيات ممهران محيال بأربعة تحساس بكرن سمينار توهيبو حلافي بوليتيكا وقداية قدف زوبعان سبا اتو ملوء تزفى مريم بمقلتيو ابزوان زي من اسيات بحفشا ممهران دما بفلاي نهلو كنتات عالمين كبابينان بعمقات مرداء كابك قدام نتامكتم كقبرو كومون مسئوانو زخيد فلتاتن تكنولوجين كعاتكو وساني كم زخونة قليتهم بزيكازي اتو ملوء هاقرنا إيرترا بزعبا اتخطلو بوليسي محبراو فتحن رئيس مركوسان اب هزبا اتكايدو اب نقحات زمركوس مدبات كمون مس مشارختي هاقرات اتخطلو اب حدحداوي مكببارن شركنتن زتكورو بوليسي زملكت سفيح مقلتي هيبوم امو داتا اتو ملو من السيات ممهران مويوم زسكموم ناي هنصات ولدوتات حلافنت تگنزيبوم نقحاتو من ودابيومن كبابيلوم اب هاغراو مدبات ابركتوم كعززو عزخاخيروم وداب من السيات ممهران نوزوباكرن كاب 18 كساب 4 نزعدميوم من السيات ممهران زطرنف كوينو ابزوان زي لعلي شحن 200 عوالات اللووم سعب زغرب زين هاقرات وطعي ابزيناتات وطعي تمالي حموشة تحساس اب مونغو سراويت افغانستان باكستان حدش قجت كمتولى مع كنا زينا قالحن بتي كستت كاب كلتيو وغن 10 وتهدرات كمتاخلون اتي تفطيرو زصنح وطري مليسو خمس خررن تغليصم اذا حدش قجت نتي وطري المهدا اب سعود عرب ككايد زصنح زرب بزيفره دحر مززامي زسعب سلام كلتين هاجرات بتي كستت نحد حدن يواقص اللوام كاب زحلف ورحي تقمتي اب مونغو سراويت كلتين هاجرات بزكاي زلو قجت بطغلالا لعلي 100 سبات كمتلاخلون امايت كم زقصلون صبصبات يردوم نتي وتهدرا وطرين مهدا اقديمو اب تركن قطرن زتخايده دبلوماساوي صعرون وصيتاوي كم زينبره صبصبات يردو لعلي 2500 كيلومتر زرخبن دوب زلون افغانستان باكستان بشبراو تريئتات ككاسسا مصنحن يقلت وكلتي امريكان يوكرين تمالي حموشة تحساس ابزة سلام يوكرين هناتي مخانو زغلص وزرب كم زكايدو حبيرم اتركب مقصلتا نايتي سمزي امريكان روسيا اب زحلف قربا معلتات اب كتما موسكو زكايدو زرب مخانو تغليصم اتي دبلوماساوي ركبات اب معرف نايتا استات 4 عامات اوصيرو زلو كينات يوكرين اوتاوي ترا كم زهلو فليلوخ بريزيدنت دونالد ترامب ستيف تويتكوفت اميتلم يهون بر حيالو كابتي زقربه ناي سلام امامتات ربحتاتا بعلوتا كم تصلو اتغلص روسيا كم زي تسمامعلو حبيرام بريزيدنت ترامب كينات يوكرين بسلام نمعرف 28 نطبتات زحز امامه كم زقربه زفلت كوينو هاغرات اوروبا دحيرن ابتي نطبتات مقيار كم زغبريا روسيا توقس كم سعبينو بريزيدنت فلاديمير بوتين مسلو اخ بريزيدنت ترامب ستيف تكايدو زرب وتاوصيت كم زينبرو يذكر اب سيميناو كفال أستراليا تخصيص زلو حدش بارع مرور أكبابيو كساراتات يورد اللهم بتي بارع زاقيت لعلي 10,000 هكتار جاكا كمتهمها زتقصو صبصبات عشحات نبرتين هيوتهم بمسقا ناو حسبوتاتات كم زقع زورد يوم بتي بارع قنا يقصل سلزلو زورو دو كساراتات مليسو كزايد كم زخال يمات
ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ኩርቱ ዕባሪ ነቲ ባርዕ ንመቆፅፃር ንዝካየድ ዘሎ ስርሒት ኣጋዲድዎ ከም ዘሎ ክኢላታት ኣከባቢ ገሊፆም ኣውስትራልያ ክሊማዊ ዋዒ ብዘንቆሎ ሓደጋታት ባርዕ መሆረር ብተደጋጋሚ ካብ ዝጥቃዓ ሃገራት ምዃና ይፍለጥ መንግስቲ ኢራቅ ከም ኣካልቲ ፀጥታን መውሓስ ዘካይዶ ዘሎ ወፍሪ ኣብ ኢድ ውልቀ ሰባት ዝጸንሐ ልዕሊ 42,000 ጠበናጁ ኣብ ትሕቲ ቁፅፅሩ ከም ዘእተው ሓቢሩ ኣብ ኢራቅ ሰላም ንምስፋንን ድልድል ወታደራዊ ዓቕሚ ንምህናፅን ኣጽዋር ኣብ ትሕቲ መንግስቲ ክመሓደር ምዃኑ ቀዳማይ ሚኒስትር መሐመድ ሻዓ አልሱዳኒ ኣብ ዝሓለፈ ወርሒ ሕዳር ምግላጹ ዝዝከር እዩ ኣብ ኢድ ውልቀ ሰባት ዘሎ ጠበናጁ ንመንግስቲ ክርከብ ዕጡቃት ጉጅለታት ድማ ኣብ ሃገራዊ ሰራዊትን ፀጥታን ክጽንበሩ ወይ እውን ዕጥቆም ብምውራድ ኣብ ሰላማዊ ፖለቲካዊ ንጥፈታት ክዋፈሩ ምዃኖም እዩ ቀዳማይ ሚኒስትር መሐመድ ሻዓ አልሱዳኒ ሓቢሩ በቲ ጉዳይ ኣብ መንጎ ፖለቲካውያን ሰልፍታት ኢራቅ ኣብ ስምምዕ ከም እተበጽሐ እውን ቀዳማይ ሚኒስትር አልሱዳኒ ኣብ እዋኑ ፍሊጥ እዩ ይኹን እምበር ብሰንኪ ግዳማዊ ምትእትታው ኣብ ኢራቅ ተፈጢሩ ብዘሎ ፀጥታውን ወታደራውን ቅልውላው እቲ መደብ ብቐሊሉ ዝሰምር ከም ዘይመስል ተንተንቲ ፖለቲካ ዞባ ማእከላይ ምብራቅ ይእምቱ ኣሜሪካ ኣብ 2003 ኣብ ኢራቅ ዘካየደቶ ወታደራዊ ወራር ከቢድ ሰብኣዊ ክሳራ ኣብ ርእሲ ምውራዱ ነታ ሃገር ኣብ ዓሚቕ ቅልውላው ከም ዝሸመማ ይፍለጥ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ልዕላውነታ ንምውሓስ ምስ ደሴት ታይዋን ኣብ ዘዳውብ ከባቢ ገዚፍ ኣሃዱ ሓይሊ ባሕሪ ተዋፍር ከም ዘላ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ሓቢሩ እዚ ዝግለጽ ዘሎ ኣብ ደሴት ታይዋን ዝግበር ግዳማዊ ምትእትታው እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ድሕሪ ምቅልሕ እዩ በዚ ድማ እቲ ወታደራዊ ተልእኾ ነታ ደሴት ከምኡውን ምትእትታው ንዘካይዳ ዘለዋ ሃገራት መልእኽቲ ንምትሕልላፍ ምዃኑ ብኣግኡ ይግለጽ ቻይና ብልዕሊ ደሴት ታይዋን ወታደራዊ ስጉምቲ ምስ እትወስድ ጃፓን ብስቕታ ከም ዘይትዕዘቦ ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ድሕሪ ምግላጻ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ምትፍናን ከም እተኸስተ ዝዝከር እዩ ጃፓን ፖሊሲ ሓንቲ ቻይና ከተኸብር ዝፀውዐት ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ጉዳይ ደሴት ታይዋን ንዝኾነት ካልእ ሃገር ከም ዘይምልከት ደጊማ ኣነፂራ እያ ቻይና ነቲ ኣሜሪካን ካልኦት ሃገራት ምዕራብን ኣብታ ካልእ ልዕላዊ ግዝኣታ ዝኾነት ደሴት ዝገብርኦ ምትእትታው ብትሪ ክትቃወሞ ምጽናሓ ዝፍለጥ ኮይኑ ኣገዳሲ ምስ ዝኸውን ብወታደራዊ ስጉምቲ ክትጽንበራ ከም እትኽእል ከተጠንቀቕ ጸኒሓ ኣላ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሩስያን ግብፅን ብ5 ታሕሳስ ኣብ ምምዕባል ክልተኣዊ ዝምድናታት ዘተኮረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣካይዶም ሚኒስትራት ሰርጌይ ላቭሮቭን በደር ዓብደልዓጢን ሃገራቶም ኣብ ፀጥታ ንግድን ካልእ ጉዳያትን ዘለዎን ምትሕግጋዝ ከስፍሓ ምዃነን ኣብ ትርክብ ኣፍሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም ሚኒስትራት ኣብ ጉዳይ ማእከላይ ምብራቕ ብሓፈሻ ኣብ ጉዳይ ፀጥታ ወሽመጥ ጋዛ ሊባኖስ ሶርያን ኢራንን ድማ ብፍላይ ከም እተመያየጡ ተገሊጹ እስራኤል ኣብ ሃገራት ዞባ ተካይዶ ዘላ ወታደራዊ ተጻብኦታት ከተቋርጾ ዝጽውዑ ሚኒስትራት ሰርጌይ ላቭሮቭን በደር ዓብደልዓጢን ሃገራቶም ቅልውላውቲ ዞባ ብሰላም ንምዕራፍ ተርእን ክጻወታን ዘለወን ድልውነት ኣረጋጊጾም ሩስያን ግብፅን ነቲ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ሊባኖስን ሶርያን ተካይዶ ዘላ ቀጻሊ ወታደራዊ ተጻብኦ ታት ክቃወምኦ ምጽናሕን ይፍለጥ ኣብ 2025 ብሰንኪ ወሰኽ ቀረጽ መጠን ንግዳዊ እታው ብደረጃ ዓለም ብኣስታት 20 ሚታዊት ከም ዝጎደለ ውድብ ንግዲ ዓለም ሓቢሩ እቲ ኣሃዝ ብተመሳሳሊ ምኽንያት ኣብ 2024 ካብ ዝሰዓበ ንግዳዊ ምንቁልቋል ብልዕሊ 8 ሚታዊት ከም ዝወሰኸ እቲ ኣህጉራዊ ውድብ ገሊጹ እቲ ተርዮ ኣብ መንጎ ሓያሎ ብቁጠባ ዝበልጸጋ ሃገራት ዓሚቕ ንግዳዊ ምትፍናን ኣስዒቡ ከም ዘሎ እዩ ውድብ ንግዲ ዓለም ዝጠቅስ እቲ ክስተት ኣብ መጠን ዕቤት ቁጠባ ዓለም ኣሉታዊ ተርኡ ይጻወት ከም ዘሎ ድማ ክኢላታት ናይቲ ዓውዲ ይሕብሩ መጠን ዕቤት ቁጠባ ዓለም ኣብ 2025 ከምኡውን ኣብ 2026 ክጎድል ከም ዝኽእል ውድብ ንግዲ ዓለም ኣቐዲሙ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ምግላጹ ዝፍለጥ እዩ ወሳኽ ቀረፅን ምስኡ ዝተኣሳሰር ንግዳዊ ደረተን ኣብ ውሽጢ ዝሓለፈ 80 ዓመታት ተራእዩ ዘይፈልጥ ንግዳዊ ጸገማት ከስዕብ ከም ዝኽእል እቲ ውድብ ከጠንቅቕ ጸኒሑ እዩ ናይ መወዳእታ ዜና
ህዝባዊት ሪፐብሊክ ቻይና በዝሓለፈ 10 ኣዋርሕ ኣስታት 84 ቢልዮን ዶላር ዝግመት ሰደድ ፍርያት ሕርሻ ከም ዘካየደት ኣፍሊጣ እቲ ናብ ልዕሊ 220 ሃገራትን ዞባታትን ዝተኻየደ ሰደድ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ተመሳሳሊ ኣዋርሕ ክናጻጸር ከሎ ርኡይ ዕቤት ከም ዘመዝገበዮም ጸብጻባት ንግዲ ቻይና ዝሕብሩ ዝዓበየ ክፋልቲ ሰደድ ናብ ማእከላይን ደቡባውን ኤስያ ከምኡውን ማእከላይ ምብራቕን ደቡብ ኣሜሪካን ከም ዝተኻየደ ክፍለጥ ተኻኢሉሎም عبيد سدد فريات حرشة بقسقاس قطبها هاجرو وتاوي أبركتو يقبر كمزلو منيستر النجري تشاينا أفليتو أبكتشان 25 قطبها تشاينا بأستا تحموشي ميتاويت كعبي كمزخل كمتت أني حلو تشاينا قلت في قطباون نقداون عبيد كابزة مزقبا زلوا هاجرات مخانات أبصبات يردوم زينا نمززام أرسخان دقم على مرحاوي معالتي في الريام النت حمد بدرجة هاجر نكالا اجيزي أبحال حالة تذكرة أبزوا دوبب قسقاس مدبات تمرتين عبيتي نمحيال عودة زت تقانيعون أب أبيات تمرتي زوب عن سبا كلبات أكبابين من مسرات عودزة تخايدو أمونغو سرايت أفغانستان وباكستان حدش كتشت كم تولع تقليزو وكالتي أمريكان يوكرين نبذة سلام يوكرين هنات يزرب كما زكايدو حبيرم عبسي منها وكفال أستراليا تخصص زلو حرقا بارع مرورة كبابيو فرساتي وردات حفي الشاونة يسعى زينا عبز فتسام